تے باقی ہن کیا سٹوری ہے؟ ڈڈیال جلنے آں۔ اللہ جانا، انہاں نال جناب ملاقات کرنی، تے اس تو بعد ہور اساں نے کوئی دو ترے بھرا آئے وے۔ اساں تکنے۔ جی ماڑے دوستو، آخر کار عثمان بھائی اساں کی گھنی آئی ڈسکی۔ بڑے عرصے بعد آئی ہے پارٹی۔ اوئے پارٹی شارٹی۔ ارے پارٹی دیو۔ پارٹی منگنے۔ پارٹی دئی رہی نہیں میں۔ نہ دیاں۔ آنے نہ دیو۔ منڈی انہاں لائی ہے۔ آنے پارٹی نہ دیو، نہ منڈی۔ پارٹی نہ دیو۔ نہ پارٹی دیسن نا۔ کچھ بچے فیصلہ کری رہے جی، پارٹی نہیں دینی ہے۔ انہاں جڑی انہاں چار پارٹیاں ہیں، انہاں کی ایک ہوئی گئی ہے، باقی ترے رہی گئیاں یار۔ پارٹی جناب، وہ فون ہے نہیں۔ اور وزن تائیں تو ساں ڈھیرا پیا یار۔ نہ، نہ۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، سو تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج ساڑی خدمت اچ ایک اور نئی ویڈیو گھنتا حاضر ہیں جی۔ اج اساں نہ کسے گرائیں چ موجود ہاں تے نہ کسے شہرے چ موجود ہاں۔ اج اساں موجود ہاں جی اپنیاں باڑیاں وچ، اپنے گاؤں نیاں باڑیاں وچ۔ تے پچھلے دناں چ ہوئی سی ہے بارش، تے اس دے جڑی بارش ہوئی سی نا، تے بڑی تیز ہوئی سی، اور طوفانی بارش ہوئی سی، تے باڑیاں پانی کھلی گیا سی۔ بیک سائیڈ تساں کی نظر آئی رہیاں ہوسن جی باڑیاں، او جڑی باڑی ہے نا جی، او لیتی باڑی ہے۔ تے باقی اے تساں کی نظر آئی رہی ہوسی جی باٹھی وی باڑی۔ اس نا مطلب نہیں کہ باٹھی وی ہے، مطلب نیچے ہوئی گئی ہے۔ اس نا مطلب ہے کہ اس وچ ہل شل کون چڑھی ہوئی ہے، گھاہ شاہ اس وچ جمیا۔ تے باقی او تساں کی باڑی جڑی لیتی وی نظر آئی رہی ہے، اس وچ تساں کی نال نظر آئی رہی ہوسی کہ چکڑ ہویا ہوا۔ تے اے بارشاں نی وجہ سے چکڑ ہویا سی، تے باقی ہن اے باڑی سکنی ہوئی ہے۔ تے اس ذرا جھکھڑ شکھڑ وی تھوڑا آیا سی، تساں ماڑے بالاں سوں اندازہ کری سکنے ہو تے جھکھڑ کتنا ہویا ہوا سی۔ اس تو بعد پھر میکی وی کون ٹائم لگا کہ کنگا شنگا ماراں تے انہاں بالاں کی سیٹ کراں۔ اے ہن ابر چائے وے، اے انہاں کی بالو تے پھر وی نہیں پینے پے۔ اے اتھے نا اتھے ہی ہے، نہ کوئی جیل لگی ہوئی ہے، نہ کوئی تیل شیل لگا ہوا ہے۔ اے بس ہن سنتولے بنتے، اسے طرح اپر ہی رہسن۔ تے باقی اج اپنے کھیتاں وچ موجود ہاں جی، اپنے گاؤں نے کھیتاں وچ موجود ہاں۔ کھیتاں وچ آئی جاؤ تے پھر تساں کی پتہ ہے کھیتاں وچ فصلاں وی ہونیاں ہیاں اور اس تو بعد جانور وی ہونے۔ فصلاں ساڑے پاسے تے رہیاں جو جانیاں، اکی دکی کوئی فصل شصل رہی جانی، تے باقی اساں کی اتھا اج ملسن جانور اور خوب جانور ملسن۔ اج تک سبھاں سوں پہلو جا جانور ملسی ہیں، اسے کی کوریج کرساں، باقی اس تو علاوہ اور کسے جانور کی اساں کوریج نہیں دینی ہے۔ جانور تو اساں کی کون ملیا سبھاں سوں پہلو، تے اساں کی آ ملی ہے تتلی۔ تتلی وی نس گئی ہے، پکڑائی نہیں دینی پئی ہے۔ ہن تکو اے کتھا جی تے بہنی آ، او اگے گئی ہے۔ تکو اساں کی لبنی نہیں لبنی، ماڑی نظراں سوں تاں اوجھل ہوئی گئی کڑے۔ تتلی بڑی سوہنی سی ہے اور اورنج کلر نی تتلی سی ہے۔ اے اساں کی کو نظر آئی ہے تتلی، اے وائٹ کلر نی ہے، پر او جڑی سی ہے اورنج نی سی ہے، اس نی جی سٹائل سی ہے نا، او اپنا سی ہے۔ باقی اے کووا جائی رہیا جی۔ کووا تاں میں فون اپر کیتا تاں اپنا رخ ہی پھیری گھندا۔ کووا بڑا چلاک ہے۔ اس آخیا ہوسی ہے کہ می مارن گے، پر میں ماراں کتھوں؟ اسی ہن کتھوں ماراں؟ اے ہن اتھے ہن چکر دئی رہیا۔ اے ماڑے خیالے کوئی بچیاں والا کام ہی لگنا ہے۔ ظاہر ہے ماڑے سرے چ اچھی تے مارسی ہے چوئیاں۔ تے باقی او اساں کی نظر آئیاں جی گائیاں۔ تے گائیاں کول ہی اساں جلساں۔ اے تتلی سی جی۔ اے تتلی نہیں، اے پکھل ہے۔ اے لے۔ چل اٹھ۔ او گئی نا جی۔ باقی تتلی ادھر بڑی گئی، ہن ادھر ہوسن کنڈے۔ تے کنڈیاں وچ اساں جانے نا، کنڈیاں کولوں اساں ڈر لگنا ہے۔ باقی اساں چٹیاں تتلیاں لبنیاں پیاں۔ سی تتلی او جڑی ہے نا، کول نہیں اچھن دینیاں، او دور ہی دور۔ تے باقی گائیاں کول اساں پہنچنے پے آں۔ میں آخنا اساں اس جنگلے چ آئی گیا، مطلب کوئی پٹیرا شٹیرا ہی نکلی سا، پر پٹیرا نکلنا پیا کونی ہے۔ تے باقی اے ساڈے گاؤں نا جنگل، تے جنگل کیا اسی تساں کس آخی سکنے ہو جی۔ اے تساں تکو اے بارشاں جو ہے ساری رڑی ہے۔ اے تاں ہن ہور تساں تکو ہے۔ او گائیوں کھلو نا، نسی جلیاں او، میں آیا ساں تساں ملنے واسطے۔ چلو، نسو، نسو، جاؤ۔ تساں ویسے اساں نا منہ لانے، اگر تساں نہ ساڑے منہ لانی ہے۔ اے تساں تکو جی، اے جی جگہ ہے نا، اے بارشاں ساری رڑی ہے۔ پہلے وی جگہ ٹھیک سی، تساں تکی سکنے، تازی تازی رڑی ہے۔ اے باقی گاں گئی نے نسی تے۔ انہاں تاں ماڑا انتظار ہی نہیں کیتا، بغیر ہی نسی جلیاں۔ چلو جان دینا، اساں ہن کیا روکاں انہاں کی۔ تے باقی تساں میں دسی رہیا ساں جگہ، کہ جگہ جیڑی رڑی ہے، او بارشاں رڑی ہے۔ اے تساں تکو ہے جی، تازی تازی ہے جگہ رڑی ہے۔ او بن مٹی گئی ہے، تے باقی اے بوٹا وی ڈھئی پیا، نیچے ہی چلا گیا، مر گیا بوٹا وی۔ پر ساہ گھننا پیا جا، دو جڑاں اس نے اے اندر زمین وچ ہے، جسے باہر نکسن جڑاں، تے پھر یہ مرسی بوٹا۔ باقی جا چلو ایک ساہ گھننا۔ کاں آیا، لگنا میں کہ ہن بس ہی پرکار ہی۔ چل نس، نس ہی گیا۔ کاں جڑا بندے نے نیڑا ہی لگنا۔ بندے کو پتہ نہیں کیاں اترا کھانا۔ تے باقی ادھر تساں تکو ہے، تے ادھر وی تساں کی جنگل ہی جنگل نظر سی۔ اور اپر تساں تکو میرے، تے بن تساں تکو، تے تساں ہر طرف جنگل ہی جنگل نظر ایسی ہے۔ تے جنگلے چ او پار نکلتیاں جی بکریاں۔ تے بکریاں وی ماڑے لئی لنگ شنگ کھائی تے آئیاں۔ تے انہاں بکریاں پر اپر گیا نے پرندہ وی۔ پرندہ آیا کہ سائیڈ پر بہی گیا، تے باقی بکریاں تساں تکو پتہ لگنا گدڑ اتھوں نکلتا ہے۔ میں ہن نساں اگے کولا پچھے، اتھاں آنے دیہاڑی وی گدڑ اچھنے، انہاں گدڑاں چ کوئی شیر ہی نہ نکلی اچھے، تے شیراں کو بڑا می ڈر لگنا ہے۔ باقی اس جنگلے چ شیر کتھوں ہوئی سکنا ہے؟ کوئی گدڑ ہی نکلسی جے اتھوں نکلتا، او وی کوئی بڑیا ہوسی ہے کھڈے وچ۔ جیہڑیاں گائیاں نسی تے آئیاں سن جی، او اے دیاں، بڑی انہاں نی سردارنی ادھر سی، ظاہر ہے انہاں وی ادھر اچھنیاں سی۔ سنگ تکو ہے، سنگ زیادہ دسنے، تے باقی اس نی باڈی شیپ تھوڑی دسنی ہے، سنگ سنے تکو، چیک کرو تساں۔ پچھے دوڑی نہ پے، ہے ڈر ہی لگنا اس نوں، کیونکہ مارسی ہے تے سنگ ہی اس نے اساں کی لگسن۔ باقی اے تساں گائیاں چیک کرو، انہاں نے گلا اچ پے وے ٹوکلے، ظاہر ٹرنیاں آئیاں، پھرنیاں آئیاں، تے آواز اچھنی ہے ٹک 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 نی۔ او گاں آ، اے گاں آ، اسی وی ٹوکلا پیا، اسی وی ٹوکلا پیا، اسی وی ٹوکلا پیا، ساریاں کی ٹوکلے شوکلے پے۔ اج اساں اک نویں چیز اتھے تکی آ جی۔ پہلو اے چیز اساں اتھے نہیں سی تکی، کافی ٹائم سوں بعد تکی، اساں نظر اسن اتھے اج کبوتر۔ کبوتر اساں اس تو پہلے تساں کی کونی آ دسے، اج ہی دساں۔ اساں کبوتر اے نظر آئی رہے، اساں باڑی چ چگی رہے دانا کیڑا، اے گئے نے اڈری تے۔ اور اساں سارے جیہڑے نظر آئے، اساں جی کالے کبوتر نظر آئے، اساں جنگلے کبوتر سن۔ اے وی اتھا آئی گئے، ذرا باڑیاں شاڑیاں لین ہونیاں نا، تے باڑیاں اچ نے دانا شانا کھانے واسطے۔ جی ماڑے دوستو، اپنے گرائیں چ ہی موجود ساں، تساں اپنے گرائیں نا ماحول دسی رہے ساں، تساں گائیاں شائیاں وی دسیاں۔ اج جانور اساں سب سوں پہلے نظر آیا جی، او گائیاں نظر آئیاں سن، تتلیاں نظر آئیاں، اس تو بعد بگلے وی نظر آئے اور کبوتر وی نظر آئے جی۔ کبوتر اساں اج تکے نا جی، اے پہلی واری تکے ہوتے۔ باقی ہن کوئی ماحول شول نہیں بنی اسی دیہات وچ، تے ماڑی ہن مرضی ہے کوئی شہرا شہرا چ جلیاں، شہر وی اپنے تے دیہات وی اپنے، ہن میں کوئی شہری تساں ماحول دسی اوڑیا۔ اج جیہڑی ویڈیو ہوسی نا جی، او مکس جی ہوئی جاسی ہے ویڈیو۔ تے باقی ہن جلنے آں اگے شہرا دی طرف، نا لیٹ ہوئی جان، نیرا پئی گیا۔ تے اساں جا شہر پہنچنا، او نیرے سوں پہلو پہلو پہنچنا۔ تے اساں گاؤں سوں نکلی تے اس ویلے پہنچی آئے جی شہر۔ اسی سو شہر کیا آخسو، اسی سو آخی سکنے جی بازار۔ تے بازار سو تکو جی، بازار ہے رٹے آلیاں نا۔ اے وی بند ہی پیا ہوا سارا۔ جس دکاناں اساں اچھنے ہونے آں، او دکان ہی بند پئی ہے۔ پاپا ہور پورا نسی گئے۔ اے پاپا ہور آئے سن، تے او وی نسی جلے۔ آنے ہن تاں نائی ہے کونی ہے، تے کدھر جلے؟ ہور سال جائی بال کٹا۔ سو لائے سن، سو کدھر نسی جلے ہو؟ اساں جلے آں جی بس۔ کیا وجہ؟ وجہ یہ ہے جی، تساں بلانے چلانے تے کوئی نہ۔ اے کیا نہ سلام نہ دعا، کھلو نا۔ او پلیٹ کتھے نے؟ لائٹ کتھے نے؟ نہ پلیٹ تے نہ لائٹ۔ بسم اللہ۔ السلام علیکم۔ وعلیکم۔ سویلا والے سے ٹھڈے ہوئے۔ سویلا والے اس نے، ذرا سویلا موسم جیہڑا ہونا ہے، وہ ٹھڈا ہونا ہے۔ بالکل جناب۔ اور سناؤ، صحت کیسی ہے؟ بہترین جی، زبردست۔ اور سناؤ؟ اج بڑی چمک کڈی ہوئی نے۔ مس کریم زیادہ لائی تو ہے۔ کریم لائی نے؟ ہاں، ہاں۔ نہاتے کونی پھر اس وی؟ نہ، نہاتا نا، ناہی تے کریم لائی نا۔ کپڑے کلر آلے نہیں لائے ہونے؟ کلر آلے پاپا لائے ہوئے، کیا کراں؟ انہاں کو میں سوچیا سی چینج کر۔ انہاں کو سر دو گندیاں ٹوٹی گیاں، اج تساں ماں ڈڈیال جلو، تحفہ کی نہیں دیونا؟ تحفہ میں ایک سائیڈ والا گھن دساں۔ ایک سائیڈ والی؟ ہاں۔ چلو، چلسی۔ ایڈا تحفہ گھننے جو اساں اپنے منہ نہ لے گیا۔ اے وی ہے، پوائنٹ ہے۔ روز اس طرح جانا ہے مچھلی۔ چلو، تساں بھراؤ کی تحفہ کی نہیں دسو نا۔ اے بیبی والیاں نہیں لائیاں؟ نہ، ہے ٹھیک ہے، بڑیاں سریاں، ایڈی بیبی کونی۔ نہیں لگنیاں، بچیاں والیاں آئیاں۔ نہ، نہ، ٹھیک ہے۔ تے باقی اس ویلے اساں چٹا نہ دسنا پیا۔ بہت چٹے ہوئی گئے ہونے۔ ہائے، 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 ہائے۔ نہیں کوئی دیو نا کوئی کریم۔ کریم اس سے بنوائی تے دینے آں پھر کوئی۔ ویسے ہی سفیدی آئی گئی، کیا لوڑ ہے؟ ویسے میں دیکھنا سفیدی کافی آئی گئی۔ صحیح آئی گئی وہ۔ بس ہن یہ چیزاں رہنیاں، میں نے چٹیاں کری دینا۔ ساری گل ہے۔ پھر وہ منکے بائی انسان۔ نہ جی، منکے کیاں بس آیا۔ پھر جناب حق، حق، حق کرساں۔ اساں جا کم ہے، وہ کرساں نا۔ ہاں، ساری ویڈیو بنانے والا۔ ہاں، تے باقی ہن کیا سٹوری ہے؟ ڈڈیال جلنے آں، مصطفیٰ بھائی نال رابطہ ہویا سی، تاں اساں چلو اچھو ڈڈیال گپ شپ۔ مصطفیٰ بھائی۔ مصطفیٰ، اے نا، اے سوری، چینل ناں بھلی گیا۔ دیسی فوڈ۔ دیسی فوڈ مصطفیٰ۔ اج کھوالساں پھر۔ اللہ جانا انہاں نے جناب ملاقات کرنی، تے اس تو بعد ہور اساں نے کوئی دو ترے بھرا آئے وے۔ اے نا، اساں تکنے ہی رہنا۔ موڈیز ہیش ولاگ۔ میں یہ بنا دیا کہ اساں تکنے ہی رہنا، تے گھر او کٹیاں چاننے ہونا۔ چلو تکنے ڈڈیال جلنے آں، انہاں رابطہ کرنے آں، کتھے پہنچے۔ صحیح۔ تے پھر اس تو بعد پہلے انہاں دویاں لڑکیاں نے ملی گھنے آں۔ اج ملنے بڑا۔ اساں ملنے کونی ہونا۔ ملاقاتاں۔ اساں ملنے کونی ہونا۔ بسم اللہ۔ ہاں، ہوئے گا، ویڈیو نے آخر میں ملسوں ہونا۔ تو اس طرح ہونا نا، اساں اس طرح کرنے ہونے آں۔ اللہ ہی اچھے پوچھی اللہ پھر۔ جی ماڑے دوستو، آخر کار عثمان بھائی اساں کی گھنی آئی ڈسکی۔ بڑے عرصے بعد آئی ہے پارٹی۔ کوئی پارٹی شارٹی۔ عوام نال ملاؤ نا۔ جناب اساں نے پیارے بھائی جناب سفیر صاحب۔ اے اسرار بھائی جناب، ٹھیک۔ موڈیز ہیش ولاگ۔ موڈی ہیش ولاگ۔ ہیش ولاگ۔ دونوں ہی کیا؟ پوچھا کہ موڈی ہیش ولاگ۔ ایک بندہ گھٹ آ جائے۔ او کامران بھائی گھٹ۔ عرفان بھائی۔ عرفان بھائی۔ عرفان بھائی گھٹ ہے۔ صحیح۔ ہن انہاں کول پوچھساں کہ موڈی ہیش ولاگ ہے کیا، اندر جلنے آں، ہاں جی۔ اتھا بیساں تے پھر انہاں گپاں شپاں ہوسن۔ پر پوچھنا بالاں نی، بالاں نا کیا راز آ؟ بال دساں۔ بال رکھنے نے یا بال ٹیڑھے نے؟ چلو جیڑا وی آ، اساں رکھنے نا پوچھساں آ۔ باقی ہن جلے آں جی اندر، عثمان بھائی اج پونڈ شونڈ انہاں نے آئے سن انگلینڈ سوں، تاں او پارٹی شارٹی اج کرائی رہے۔ پونڈ آئے نا، پونڈ نا ریٹ وی ہائی جائی رہیا۔ بزنس ہی ویسے وی سوہنا چلی رہیا پونڈاں شونڈاں نا۔ اے تکو جی ڈالر شالر چیک کری تے بان گے۔ نہ، پہلے وائٹی کھولی وی۔ وائٹی چ ہی ڈالر اچھنے نا۔ وائٹی ڈالر کتھا اچھنے؟ اے نیچا 161 لکھیا، اے، اے۔ اے آئے پچھلے مہینے نی ارننگ ہوسی۔ لاسٹ 28 دیہاڑیاں 161 ڈالر ہو۔ واہ جی واہ۔ اللہ سوہنے ہور برکت پائے۔ کم چڑھی گیا۔ اے 300 پر جایا ڈالر۔ انہاں مہینے تو 32,000 کمائی گھندا ہے نا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، برکت ہے۔ اللہ تساں کی ہور ہمت دے، پارٹیاں کھوالنے نی۔ ڈبل، ڈبل تاں ہوسن جے پارٹیاں چلسن، ڈبل ہوسن نا۔ ہاں، تاں یہ برکت ویسی نا۔ پارٹیاں بہت کھوالنے راشد صاحب۔ ہاں۔ آدھا دن میں ختم کری ہوئے۔ یہ دیکھو جی، واقعی۔ 100 کلو سا، 97 کلو رہی گیا، 3 کلو وزن گھٹی۔ پاپے جی، یہ ادھے ہوئے تے ادھر تکو پاپا، یہ ادھے تکی گھنو، یہ بھی تکی گھنو ادھے۔ 3 کلو وزن گھٹی گیا جی۔ صرف 3 کلو۔ ہاں، ہاں۔ پارٹیاں کھا کے، کوئی چنگی گل ہے، گھٹنا پیا نا۔ پارٹیاں کھائی تے 3 کلو نا وزن ٹہی پیا۔ انہاں ودھنا چاہیے سی، ٹہی پیا۔ بندے پارٹیاں کھائی تے وزن ٹہی پیا۔ جب جانا تو گھٹنا نا وزن ہے۔ کھلائی دے۔ ہاں، ہاں، ہاں۔ ہائے، ہائے، ہائے۔ جب وہ جلا کوئی چیز ہے، پھر ظاہر گل بندے کے سیٹنگ ہو۔ موڈ سکی جانا نا۔ ظاہر ہے۔ اچھا، پچھی رہے سو کیا انہاں، کیا پچھی رہے سو؟ جی، چینل نا نام ہے موڈی ہیش ولاگز۔ ہاں جی۔ اصل وچ ہے کیا ہے؟ ہے کیا ہے جناب، دسو جی۔ اے بس جی۔ جناب، اس طرح کہ اساں ترے دوست ہیں۔ ٹھیک ہے۔ چار ساں بیسیکلی، چوتھا ہے کہ وقتی وہ انگلینڈ جائی رہیا، تے وہ چینل ہی نال ساڑے نال کونی شامل۔ اساں ویسے ہی ایک دن پھرنے ترنے سے دل آئی گیا، اساں چینل بنانے ہاں۔ ٹھیک ہے۔ پھر چینل نائیں پر گل آئی گئی کہ ناں کیا رکھیا جائے اس نا۔ تے پھر آخر ڈسکس یہ ہویا کہ جڑا نا ہے، اساں موڈ پر اپنا اپنا موڈ جدھر ہونا ادھر ٹری پینے آں۔ اس نائیں پر پھر اساں جڑا اس کی موڈیز بنایا۔ یعنی کہ جدھر ساتھ دتا دوڑی ہاں، پیا۔ دوڑی پلان کوئی نہیں ہونا۔ پلان کوئی نہیں۔ گھر آرام نال لیٹے ہوئے، فون کیتا، ہاں جی، میں راتی 9 ہوئے، ڈڈیال جلنا، چلو جلو۔ صحیح۔ پتہ ہے نا، کیا پتہ لگا تساں کی؟ انہاں سارا سانڈا والا۔ ہاں، جدھر دل کیتا نسی پیا۔ جدھر دل کیتا، ادھر ٹری پیا۔ سانڈا نہ کہ نہ کیمرہ ادھر کیا ماریا نے۔ او انہاں پچھی رہیا سا نا، انہاں حساب ہے سانڈا والا۔ نہیں، نہیں، نہیں بھائی، یہ نہ، نہ، ایگری نہ کرنا۔ نہ، نہ، نہ۔ نہ، نہ، کوئی، کوئی۔ انہاں میں ویسے گل نہ پچھی رہیا سا۔ اساں پیار ہے نا، اساں دوئے کی۔ آخیا کوئی ہے نا۔ دیکھو، ولاگ بنانے آں نا جی، ادھر کیمرہ آنی تکو جی، یہ ویو بڑا سوہنا آیا۔ ہاں۔ ٹھیک ہے نا، ہن ذرا ہن ترے بندے بیٹھے سن، تے نہیں وچ شامل تے کرنا سی نا اساں۔ دم پخت کھانے نا بیسیکلی اساں پروگرام سی۔ دم پخت۔ پہلے ولاگ ہی دم پخت کھادا۔ راج صاحب، پہلے دم پخت۔ نہ بجھی بجھی، کدرے مہربانی کرو۔ دم ہی نہ نکلی جا۔ دم پخت کھا لی چھوڑو۔ اے نا دم ہی نکلی جا۔ کیا چیز ہے؟ باقی ہن بکرا ٹائپ ہونا، ہمیں کوئی چیز ہونی۔ بکرا، بکرا ہونا۔ بکرا ہونا، بکرا نا صاحب۔ چاول۔ مہربانی کرو، دم پخت کھا لی چھوڑو۔ دم پخت ہن سردیاں اچھا نہ کھوالنے، باقی انہاں بالاں نا راز پچھی گھنو۔ بالاں نا راز۔ ہاں۔ کیڑا ماں میں پہلے پچھیا تھا، ٹیڑے نا یا اے ربن پانے والا۔ ربن پانا۔ ربن پانے والا۔ ڈوڈی۔ صحیح گل، جیڑی گل ہی نا، دو چیزاں ہیاں۔ پہلے بھی شوق تھیا سا، ماڑے چاچا ہے، ہن انگلینڈ گئے تھی، انہاں رکھے ہوئے بال، ماڑے تو آخو کہ ڈبل رکھے ہوئے نے۔ ٹھیک ہے۔ میں سوچنا سا انہاں بال رکھاں نا۔ پھر جدوں ارطغرل غازی تکیا نا، پورا جیڑا بال، ارطغرل غازی۔ اس نے جیڑا بال تکیا نا، میں ہن پھر پکے رکھنے۔ بس اے دو۔ پر ہن ڈنڈے نہیں پے۔ کوئی نہیں۔ ہن اے اگر سنبھالی سکنے ہو تے رکھو، نہیں سنبھالن ہونے تے اے نہ ہوئے آئیاں کئی واری ہونا نا، بزرگ آنے، اس نے کیا چٹ جی رکھی ہوئی ہے۔ ہاں، او آنے جے آئیاں ہوئے نا، تے پھر کٹوائی اڑے۔ تے جے سنبھالی سکنے ہو تے پھر رکھی رکھو۔ کم پہلوں تے کھانا بعد ہی۔ ہاں، بالکل۔ پہلے کام، پھر دوجا کام۔ ہاں، ذرا معاوضہ لبھسی تے پھر اگے ہوسی ہے نا۔ آخر کار پیزا بھی آئی گیا، عثمان بھائی ہوراں آرڈر کیتا سی، انہاں نی نوازش جیڑا انہاں اساں اج پیزا کھوالی رہے۔ آرڈر نہیں کیتا بھائی۔ تے اللہ انہاں نے رزق ہی ہور برکت۔ اوے پمپ کرو، اے میرا پمپ آنا۔ تے باقی سارے پاپے بھی آئے ہوئے۔ پمپ کرنے پہ اج۔ تے پیزا بھی آئی گیا۔ ہن پاؤ نا پلیٹاں وچ اپنے کوارے ہتھاں نال۔ کوارے تساں جناب، اساں شادی شدہ بندے ہیں، الحمدللہ۔ چلو، اساں کی بھی لبھی جاسی ہے، اللہ کرسی ہے تے۔ دعا کرے اج۔ دعا کراں؟ ہاں۔ میں بیہائنڈ کیمرہ دعا سا کرساں، میں چلو۔ نہ، کیمرے نے سامنے سا کری رو۔ کری اڑا۔ کری اڑا۔ چلو جی، عثمان صاحب بانے پہ پیزا، ہن پیزا کھانے آں، تو ملتے ہیں بریک کے بعد۔ جی ماڑے دوستو، کھائی پی تے باہر نکلی آئے تو ساڑے ایک پاپا ساڑے نال موجود ہے، تو باقی دو کھلتے ہوئے نے او دا دوروں دوروں سلام دے رہے۔ ہن ویڈیو چ بھی نہیں، پتہ نہیں ناراض ہوئی گئے، کیا ہوئی گیا۔ باقی اور سناؤ پاپا؟ الحمدللہ، بڑا مہربانی، بڑا شکریہ، تساں ٹائم دیتا اساں کی، نال عثمان بھائی نا بھی۔ اساں ٹائم ساتھ دینے، اس وجہ سے اساں گھڑی بننے ہی کونی آ، جا مرضی ہے ٹائم کنا ہے۔ اس وجہ سے اساں گھڑی بننے کونی آ، جا مرضی ہے ٹائم کنا ہے۔ یہ گل ٹھیک ہے، پر وقت قیمتی بھی تے تھیا نا۔ سب کو رکھی ہے نا گھڑی۔ ہاں، بالکل۔ اساں نے خالی ٹائم تکنے آ، اس بارے نا کہ جناب بھینا بھرا کی ٹائم دینا یا نہیں دینا، اساں خالی اس بارے رکھیا کہ گھر مڑی جانا ہونا۔ سب تکی تے ٹائم دینے ہو سونا، اساں ساتھ دے کرنے۔ اساں ہر ویڈیو نے اینڈ پر بانے بھی ہونے آ، 2 گھنٹے گھٹو گھٹ روٹی نے ٹائم تے پہلے جائی نہ آیا، انہاں میں گھراں نے آخنا اج اس نے نہیں گھر پکاونی نا۔ روٹی سے پہلوں؟ 2 گھنٹے لگے جانا۔ ہاں۔ گھراں نے پتہ لگنا گھر اٹھ گیا ہن کھاسی۔ ٹھیک ہے۔ ہاں، انہاں لیٹ اج مشکل ہی ہے۔ اج تساں کھوالی ہونا نا، اج ہی آئی آ، ہن سویرے ناشتہ کرساں۔ صبح ناشتہ۔ ہاں، صبح ناشتہ کرساں۔ باقی اج جو اساں ملے، بہت اچھا لگا۔ بڑا تساں نی مہمانی دی نا بڑا شکریہ۔ ویسے بھی ڈڈیالے نے ایریا جیڑا نی مہمان نوازی بڑا مشہور آ۔ تے اے آخو کہ بائی چانس کوئی سویرا اٹھے نا، مطلب کوئی پلان نہیں سا کہ کدھر ملاقات ہوسی، کس نال ہوسی۔ باقی اساں کی عثمان بھائی نا بایا سی۔ ہیلو۔ جناب، او چائے برابر ہے۔ آ جناب، پہلی دعوت راشد صاحب دینی سی۔ پتہ نہیں اینڈ پر جائی نا کہ ہتھ ہوئی گیا پھر۔ ہتھ دھوکا کر دیا راشد صاحب نے میرے ساتھ۔ چلو اللہ پچھسی۔ چلو میں ناظرین ہوئی بھائی نے جڑی انہاں چار پارٹیاں ہیں، انہاں وچ ایک ہوئی گئی ہے، باقی ترے رہی، پارٹی نہیں، ترے رہی گئیاں۔ اے پارٹی، اساں بھرا ملے سے پہلی دفعہ۔ اے جناب انہاں کی اساں ویلکم آخیا۔ تے جڑی پارٹی ہے نا، اے جناب راشد صاحب کی اے کیڑی پارٹی؟ کٹیا نا نے، کیڑی پارٹی؟ ایڈٹ شاید کٹیا نا نے گل۔ اللہ بھائی جاؤ، کیڑی پارٹی؟ پارٹی جناب او فون ہے۔ اور وزن تائیں تو ساں ڈھیرا پیا۔ نہ، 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 سو فون والے پارٹی پہ آنی ہے خاصا۔ ہیلو، اے کچھ بنا ہے۔ آنے پارٹی دیو۔ پارٹی منگنے۔ پارٹی دے رہا نہیں میں۔ نہ دیاں۔ آنے نہ دیو۔ منڈی انہاں لائی آ۔ آنے پارٹی نہ دیو، نہ منڈی پارٹی نہ دیو۔ ہاں۔ نہ پارٹی دیسن نا۔ پارٹی نہ دیاں۔ نہ۔ لانے، ایاں کرنے پیو۔ اے نال ایاں پچھوں کرنے پے، ایاں نہ آخ نہ دیاں۔ میں پچھوں کوئی نہیں ہتھ لایا۔ بالکل لایا سو ایاں کیتا۔ ہن بچے فیصلہ کری رہے جی، پارٹی نہیں دینی ہے۔ اے بھائی ہوری شامل کرو۔ اے لو جی، اسرار بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ تساں بہت بہت شکریہ، تساں جڑا نا کافی مہمان نوازی کیتی ہے، تساں ملے۔ مہمان نوازی عثمان بھائی نے کیتی ہے۔ عثمان بھائی بھی کیتی ہے، تساں دو بھرا نا ظاہری گل ہے کٹھے آئے سو۔ تے باقی اساں ہے کہ انہاں سدیا سی اساں کی، تے کوئی مہمان آئے، انہاں بیا کون سی، کون آئی رہیا۔ تے اے کوئی پارٹی نا ذکر ہونا پیا تھا۔ پارٹیاں اساں کنے رہنے آں۔ انہاں کول کنے رہنے ہو، دینے پڑو۔ ذرا جی، منی لندن ہی جاتے ہیں۔ اساں تو بڑے مزہ رہنے ہیں۔ تساں جناب، پہلے ملاقات ہے، فیصلہ تساں کرو۔ نہیں جی، اگر کوئی اچھا، تساں یہ بہو، جڑا بندہ پاکستان سو انگلینڈ جا، تو انگلینڈ والی پارٹی بننی ہے، پاکستانی والی بننی ہے پارٹی؟ جڑا پاکستان تو جائے، ہاں۔ جانے لے کی دینا پینا نا جی۔ جب پاکستان سو انگلینڈ جائے، انگلینڈ جا، انگلینڈ والی دینی چاہیے۔ کوئی مہمان جانا ہے، اس کی اساں ظاہر گل ہے کھوالی پیلی، آپو پیسہ نا یا اس نے ملک اساں ہن دیہاتاں چ اٹھی تے منی لندن چ آئی گئے ہاں۔ جلے اتھوں مڑی تے ایسی نا، پھر اس نے کھلا کھاؤ۔ لین دین برابر چلسی۔ یار، ہن اساں منی لندن چ آئے ساں، انہاں نے بننے۔ بیلنس کتھوں ہے جی؟ اتھا بھی جا سر کا جوسا ٹرکائی ہونے، سمروٹھا جائیدا ہے۔ او بیلنس کتھوں ہے؟ راشد شبیر ترے بہت جائیدا بیلنس ہونا ہے۔ میں کہنا۔ جرمانے پر ٹرکانے، جوسا ٹرکائی ہونے۔ ہن باقی نیرا پینا پیا، عوام پزل ہونی پئی ہے۔ اے ہونا پیا کیا؟ اجازت کی۔ اجازت کی نا۔ اجازت کی۔ جی دوستو، اج اساں چیک کیتا جی ولاگ دا، باقی علاقہ شاقہ تو کون سی دسیا، ڈڈیال شہر ہے، اساں دیہاتی سے ماحول دسیا۔ لیکن اساں فوٹیج انجوائے کیتی، اسے باقی سانگ کے ساتھ اجازت دعا کے ساتھ خدمت ہی۔ اس طرح نئی نئی ویڈیو کے اندر حاضر ہونے ہیں، تب تک دیو اجازت، فی امان اللہ۔